بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، قال المؤلف رحمه الله في باب الأدب: وعن ابن عمر رضي الله تعالى عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: لا يقيم الرجل الرجل من مجلسه ثم يجلس فيه، ولكن تفسحوا وتوسعوا. متفق عليه. وعن ابن عباس رضي الله عنهما قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إذا أكل أحدكم طعاما فلا يمسح يده حتى يلعقها أو يلعقها. متفق عليه. برات و عزیز واجہ، آداب بارہ، بلوغ المرام باب الادب حدیث۔ تو ادا چیزی آداب امام صاحب نبی صلی اللہ علیہ وسلم احادیثاں چہ ذکر فرمائینتا۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیثانی وانگ بلاہیں، اے زمانگا یک بلاہیں شریں گپے۔ باید مسلمان مومن حدیثاں ماہر بہ بی و بزان۔ پرچی بعضی مردم ہستاں کہ آ حدیثانی توکا مردماں شک پیدا کناں دلانی تہا، وقتی کہ تو اشاں وانے تو ایمانا اضافہ بی۔ تو اے حدیث تہا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائن کہ ہچ مردم دومی مردما چہ وتی مجلسا، وتی جاگہا چہ پاد مکن۔ یعنی یک مردم نشتہ تو کائے ڈنا چہ، تو دومی مردم آ کہ نشتہ تو آئی پاد مکن۔ ولكن تفسحوا وتوسعوا، لیکن چون بکنے کم کہ ہر یکے بکنزیت، یکے بکنزیت اور آیا جاگہ بدان۔ تو اے حدیث تہا برات و عزیزاں، مجلس آداب نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائینتا۔ مجلس آداب، دیوان ادب، دیوان ادب باید بزانے کہ مئے دین، مئے شریعت، اسلام چی گوشی۔ تو چمے ادباں چہ یکے ہمشیں کہ مردم، دومی مردم کہ نشتہ، آئی پاد مکن، آئی پاد مکن۔ پرچی کہ اے آئی دلا کہ تو آئی حقیر سمجھگا ہے، کم سمجھگا ہے۔ اور ہمے پیما آ حقدار تریں کہ پیسرا نشتہ، تو آئی حقا برگا ہے۔ تو چمو واسطہ اللہ نبی فرمائیں کہ یکے دومی پاد مکنے، بلکہ کنزیت اور مجلسا کشادہ بکنے یکے دومی واسطہ۔ تو اے جاگہ کجا جاگہ ہیں؟ ہر جاگہ عام ہیں۔ مسیت بھی شر، وتی لوگ بھی، مجلس بھی شر، یا کہ دگہ جاگہے، بازار بھی شر۔ مثلاً بازار ءَ سوداگری کاں، یکے پیسرا کہ میدان ہنچی جاگہے وتی و دزگاڑی وتی چیزے آورتگی سوداگری واسطہ پیسرا اتک۔ نی دومی کہ اوشی نہ، اے منی جاگہ پادا نہ۔ ہاں، الا ہما جاگہ کہ خاص حکومت خاص کتا ہمائی واسطہ یا رسوم وغیرہ داں، آ بے نہیں۔ بلے عام جاگہے، کسی جاگہ مقرر نہ، ہر کہ پیسرا کہ بگیپتی۔ تو ادا پیسرا یکے اتکا نی تو آئیا پاد مکن، تی واسطہ اے جائز نہ کہ تو آئیا چہ جاگہا پاد بکنے۔ تجارت سوداگری بھی شر یا کہ مجلس دیوان ہے یا کہ مسیت ہے۔ مسیت مثلاً یکے نشتہ پیسرا، کرسی جتے نشتہ، دومی پشتا بیتے کہ اے منی جاگہ، من ہر وقت ادا نماز ونتا۔ تو آئی پاد کن نہ، پاد کن آئی واسطہ جائز نہیں کہ آئی پاد بکن، بلکہ اے وڑیں جاگہ حقدار ہما ہیں کہ آ پیسرا کہتے۔ منائے توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم حج میدانا منایا، تو صحابہ گوشت، اللہ رسول، ما تی واسطہ پیسرا ایک جاگہ اڈ کنے۔ تو اللہ نبی فرمائند کہ نہ، بلکہ ادا ہر کس پیسرا کہ آئی جاگہ ہے۔ پیسرا جاگہ اڈ مکنے، ہر کس پیسرا کہ آئی جاگہ ہے۔ تو ادا دیکھ مسئلہ ہم ہستیں کہ آخری حدیث فرمائیں، تفسحوا وتوسعوا، یکی دومی بکنزے، براتے اگاں کہ جاگہ بدیے۔ یہ حکم ہے، یہ مستحب ہے کہ ما بایدیں دومی براتا جاگہ بدیے۔ بعضی مردم حدیث خلاف ہم کاں، یہ ڈولا کہ گندی برات یات جاگہ ہستیں، نو بجائے آ کنزگا زیادہ جاگہ بداں، آ وتا گنت پراہ کن، تاکہ آ منندی۔ یہ آداب خلاف ہے، یہ حدیث خلاف ہے۔ اور ہمیں پیما اللہ رب العالمین قرآن مجید تہا فرمائنے، وَإِذَا قِيلَ لَكُمْ تَفَسَّحُوا فِي الْمَجَالِسِ فَافْسَحُوا يَفْسَحِ اللَّهُ لَكُمْ۔ یہ بلائیں فضیلت ہم کہ وقتی کہ شمارا گوشگ بھی مجلساں دیوان تہا کنز مکنز کنے، یکے دومی جاگہ دیے، کشادہ بنندے، تو فافسحوا، گڑا ہنچو بکنت۔ یفسح اللہ لکم، اللہ تعالی شمئے واسطہ ہم کشادگی کن۔ یعنی اے آئیے پدا مزیں، تو وقتی برات جاگہ دیے، اللہ تئی واسطہ آسانی کن، تئی واسطہ آسانی کن۔ ہر جاگہ تو تنگ بے، مصیبت تہا، اللہ تعالی تئی واسطہ ہمے ڈولا آسانی کن، پرچی کہ تو برات واسطہ آسانی کو۔ ہمے پیما آداب مجلسانی توکا بازیں آداب دگہ ہستاں، نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیث بیان فرمائینتگاں۔ اور ہمے پیما نبی صلی اللہ علیہ وسلم طریقہ اے بتا، وقتی چارت کہ دیوان پر رہے، گڑا واجہ ہما آخری نشتہ، جاگہ بتا ہما جاگہ ہما آخری نشتہ۔ آیا یکی کہتے دومی آئی واسطہ پاد بے میں، ہاں، احتراماً آئی پاد کے آئی جاگہ دا، یہ جائز ہے۔ آیا آئی واسطہ جائز ہے کہ بنندی؟ آ جائز ہے آئی واسطہ کہ بنندی، آ وقت کہ پاد اتک براتے، تو واسطہ جائز ہے۔ الا ہما تو گندے سک، تو زانے کہ چمچ مجبور ہے سک، تو آ دلگران بھی، گڑا بایدیں آ منندی، ہنچو کہ عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما وقتی کہ آ اتک مجلسا، گڑا یکی پاد کا نہ نشتہ۔ شما نہ نندا، ما وت جاگہ پشتا نندا، تو آ نہ نشتہ۔ ہمے پہ برات و عزیزاں، مجلس آداب یکی ہمشی کہ دو مردم دیما، درمیانا مردم ہچبر جدائی مکن۔ دو مردم نشتہ، پد متا گپا ہیں، تو آداب چہ یکی ہمشی تو شان درمیانا جدائی مکن، بیا توکا منند، توکا منند۔ چیا پریشان و حیران با کہ ما دوئیں گپا ہیں، تو متا آتک توکا نشت، اے ہم ممنوع کتا نبی صلی اللہ علیہ وسلم۔ ہمے پیم برات و عزیزاں، ہاں، یک صورت ہا، یک مردم یک جاگہ نشتہ، مجلس نشتہ، دیوانا، مسیتا یا ہر جاگہ، وقتی کہ آ پاد اتک شو کارے واسطہ، پدا واپس اتک، پدا واپس اتک ہما ٹیمبا، تو ای شخص حقدار تریں۔ اگر دگی یکے دا نشت، نی گڑا ای پاد کت کن۔ گڑا آئی ءَ پاد کت کن، بلے گوں نرمیں طریقہ ءَ نہ کہ بجنتے، نرمیں طریقہ ءَ گوشی منی جاگہ۔ مثلاً یک مردم مسیت ءَ نشتہ تو آ پاد کہ آپی ورگ ءَ روتے، پیسرا آئی جاگہ ہے، یا کہ قرآن مجید رند ءَ روتے آ دیما، تو دگہ یکے کہ آئی نندی ادا، آ اول ہمشی کہ بعد ما نندی، اور دومی اگر نشت ہم، گڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم انچو صحیح مسلم حدیث ہے، اذا رجع احدکم فهو احق به، آ وتی جاگہ حقدار تریں، گڑا اے مردم کہ آ پیسرا آئی ءَ گپتہ۔ ہمے پہ برات و عزیزاں، مسئلہ اے ہستے کہ مسیت ءَ جاگہ گرگ چون ہے پیسرا؟ جاگہ گرگ، بعضی مردم پیسرا جاگہ کی کرسی ایر کن، آ کرسی شپ رو ہمدا ہیں، اے ہمائی جاگہ نے کس نہ نندی، اے جائز نہ ہے، اے صحیح نہ ہے۔ پرچی کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیث ہستے ممنوع فرمائتا کہ یک مردمے چو ہشتر ڈولا، ہشتر مثال دا، چو ہشتر ڈولا مسیت ءَ یک جاگہ خاص بکن وتی نماز واسطہ۔ انچو کہ ہشتر یک جاگہ جکی ہمودا نندی، دگہ جاگہ نہ جکی، تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم اے منع فرمائے۔ باید مردم چو مکن، اے کرا نماز بوانے، اودا نماز بوانے، توکا نماز بوانے۔ نو لہتے مردم نہ، ہمیں جاگہ کہ نشتا، گڑا لازم ہمدا نندی۔ اے کہ استیں پیسرا جاگہ گرگ صحیح نہ ہے۔ ہاں، تی جاگہ خالی بھی، برو بنند، تو حقدار ترے۔ بلے اگر مثلاً پیسرا گرگ دنگا ادا نہ ہے، انی ظہر نماز کو شو، نو مسیت ءَ وتی کرسی ایر کو، دزمال ایر کو، رومال ایر کو، تانکہ عصر نماز ءَ، اے جائز نہیں۔ پرچی کہ حق ہمائی ہے کہ آ پیسرا کے۔ تو اے حق کا برگ آئے دگرے، پرچی کہ تو جاگہ گپتا۔ اور ہمیں پیما اے حدیث ہم خلاف ہے۔ اور ہمیں پیما آئی دل تو کو سستی ہم کہتے ہیں پدا۔ اگشی منی جاگہ گپتا، کسی نہ خاصتاً جمعہ روچا منی جاگہ گپتا، نو رندا کے تو آئی اجر و ثواباں پشت کپی، اور آ مردم کہ نشتگاں مسیت پر رہیں، پادا سرگوازینان کنت، اے ہم ممنوع ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم منع کتا کہ پادا سرگوازینان کا دو مردم تکلیف بدے۔ اور ہمیں پیما اشی اے نقصان ہم ہستے کہ یک جاگے تو نشتگے نماز وانگا، ہر وقت ہمدا نماز وانے، نو اگن دگہ یکے بیئیت ادا نماز وانی ترا زہر کے۔ تے دل توکا زہر چست بی، پرچی ادا اتکا، ادا باید میتکے۔ من جاگہ ما ادا ہر وقت نماز وان۔ سمجھے نا؟ ای دل توکا نفرت پیدا کا، ای ہوں جائز نہیں۔ اور ہمیں پیما اش توکا ای ہم بی کہ دگہ جاگہ تو مسیت پدا نماز وانگے ہم ترا آ ڈولا وشی نیتے۔ تو ای ہم غلط ہے، ای صحیح ہے، ای صحیح نہیں۔ چونکہ نی لازم تو شے ہمدا نماز وان۔ اگر دگہ جاگہ نماز وان مسیت ءَ، ایدے ما دیما، نی ترا آ ڈولا وشی عبادت نیتے۔ یعنی ہما عادتی تی جوڑ بیتا۔ تو چمو واسطہ اہل علم گوشاں کہ اے ڈولا کہ استیں جائز نہیں، مسیت ءَ جاگہے بگپت تو مردم ایر بکاں، اشی اے نقصانات ہستاں۔ تو اللہ نبی فرمائے، چون بکنے؟ تفسحوا وتوسعوا، مجلس اگا یکی آت، گڑا یکی دومی بایدیں کنز ما کنز کنے اور جاگہ بدیے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمان، اذا اکل احدکم طعاما فلا یمسح یدہ حتی یلعقها او یلعقها، کہ وقتی کہ شما ورگ ورت، وتی دستا صاف مکنے، مشودے صاف مکنے، تانکہ آ دستا وتیگا نہ چٹے۔ یعنی دستا لازم بچٹے وتیگا اور رندا آئیا صاف بکنے، بشودے۔ اے ورگ آداب، اے ورگ آداب نبی صلی اللہ علیہ وسلم ہم بیان فرمائتا۔ تو چدا چہ معلوم بی کہ دین اسلام توکا ہر چیز ہستے۔ ورگ آداب، اے آداب ہم ذکر فرمائتا واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ دستا وت بچٹے یا بچٹارینے۔ اے حدیث معنی ہمیں ڈولا ہے۔ تو چی حدیث اولاً ہمیں معلوم بی برات عزیزاں کہ دست چٹگ اے مستحب ہے، دست چٹگ اے مستحب ہے۔ پرچی کہ دگہ حدیث ہستے، اللہ نبی فرمائیں کہ وتی دستا صاف مکنے، اور ہمیں پیما فرمائیں تھی کہ وتی برتناں، گلاسا ہمیش ورگا اشیا ہوں صاف بکنے، پرچی کہ شما نزانے کہ برکت کجا ورگ توکا کجا لقمہ ہے۔ تو ہنی ورگ آئے تو دست مین ورگا چے بس کتا، تو ورگا شودے شا ریچے۔ ممکن ہے ہمیں حصہ توکا برکت اللہ تعالیٰ ایر کتا، اور ہمیش وجہ تئی جسم تہا برکت مان بی، تئی ورگانی تہا برکت مان بی۔ چم واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، دستا وتیگا بچٹ تو رندا آئیا بشودے یا صاف بکنے۔ او یلعقها، یا کہ دگرا بچٹارینے۔ تو اے آ دورا عیب نہ بیتا، اے چیز، یعنی اے چیز عادی چیز ہے۔ اور ہمیں پیما اے کجا وقتا بیت کا، ہما وقتا کہ مثلاً تو روچگے، تو روچگے وتی گونڈوا ورگ دیگا ئے، تو چکا ورگ دیگا ئے، دست مینا، نو دستا وتیگا مشود، گونڈوا بدے چٹتے، چکا وتیگا بدے چٹتے، تاکہ ہمیں برکت آئیے لاپ تہا برونتے۔ تو اے ورگ آداب اللہ نبی صلی اللہ علیہ وسلم ذکر فرمائیں۔ تو ورگ آداب باز، انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم دگہ حدیث بیان فرمائیں تا، بایدیں بسم اللہ بوان، کل بسم اللہ، یعنی سم اللہ، اللہ نام بگر بور، اے واجب و ضروری ہے، اے واجب و ضروری ہے، پرچی کہ ورگ تہا برکت مان بی۔ ہما ورگ کہ آئی توکا بسم اللہ تو وانے ورے کہ ہستے آئی توکا شیطان آئی گما نوارتگو، شیطان آئی گما نوارتگو۔ ہمیں پیم اللہ نبی فرمائیں کہ وتی دیما بور، اے ورگ آداب چہ یکی ہمشی، ورگ دیما بور، یعنی دگر دیما مور۔ تو وت دیما دگرے نشتا تو ہمائی دیما چست کنے ورے، اے ورگ آداب خلاف ہے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث خلاف ہے۔ ہمیں پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم منع فرمائتا کہ ورگ پلیٹ ہے، گلاس ہے، توکا چہ ورگ، توکا چہ ورگ دیما وتی کا نما، توکا چہ ورگ چست کن وا، تو اے ہم صحیح نہیں، آداب خلاف ہے۔ بلے اے ہما وقتا کہ آ چیز تئی دیما ہستے، اگر تئی دیما نیستے، گوشت توکا ایرے، نو تو آیا ورے پرواہ نیستے۔ بلے اگر نہ چی چیز درو تئی دیما ہستنگو، پدا ہم توکا چہ ورے، اے ہم صحیح نہیں۔ ہمیں پیما ورگا چہ بعد اللہ شکر گرگ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اللہ تعالیٰ ہما بندہ دوست ہے، ہما کہ یک لقمہ وا ہم اللہ شکر آگی۔ ورگا چہ بعد بایدیں الحمدللہ مردم بگوشی۔ ہمیں پیما نندگ، ورگ، آپ یا ورگ، اے آداب ورگ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہدی و سنت ہمیں بیتا۔ آیا اوشتکانی ورگ جائز ہیں، جائز نہیں؟ اشتکو بعض حدیث ہستا کہ نبی صلی اللہ علیہ وسلم منع فرمائتا، بلے علماء گوشن کہ دگہ ہرچی حدیث ہستا کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم اوشتکانی ہم وارتا۔ تو لہذا جائز ہے، جائز ہے انسان ہم اوشتکانی، خاص طرح ہما جاگہ محتاج ہے زیادہ، تو اشتکو حرج نیست، انشاءاللہ اوشتکانی وارت کنے، آپ وارت کنے، بلے افضل، بہتر سنت نبی صلی اللہ علیہ وسلم ہمیشہ، ہمیشہ کہ اللہ نبی وارتا، ہمیں ڈولا گیشتر نبی صلی اللہ علیہ وسلم نشتگ وارتا آپ اور ہمیں پیما ورگ۔ ہمیں پیما برات عزیز سے لنکوکا کو ورگ، اے ہوں سنت ہے، اے ہوں سنت ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ ہمیں بیتا سے لنکوکا وارتگے۔ تو سے لنکوکا ورگ، ہما ورگی کہ سے لنکوکا بیت، آ ورگی کہ سے لنکوکا نہ بیت، تو جائز ہے کہ درستیں لنکوکا، اے سنت گپ بیگائیں کہ افضل و بہتر ہمشی سے لنکوکا مردم ہوا۔ دگہ سوال ہمشی کہ آیا چمچہ گوں مردم وارتے، جائز ہے، جائز نہیں؟ تو اے جائزی اشکال نیست کہ جائز ہیں، پرواہ نیست ہیں، بلے افضل ہمشی کہ وتی دستا بوارتے۔ الا ہما جاگہ کہ آ جاگہ معیوب سمجھگ بی، یا کہ تو ہنچو عادت کتا ہنچے ملک آئے کہ اودا تو دستا گوں وارت نہ کنے، سمجھے نا؟ گڑا پرواہ نیست، حرج نیست چمچہ گوں ورگ۔ بلکہ بعض علماء گوشی کہ چمچہ گوما ورگ ای سنت زیادہ ادب شتر۔ لہتے اے ہوں ڈولا گوشتا لہتے عالم موجود ہیں، بلائیں محقق عالم۔ پرچہ کہ سنت ہمیشہ سے لنکوکا بور۔ وقتی تو چمچہ سرا ورے، تو سے لنکوکا گرے۔ تو چمو استا یہ سنت ہوں شتر ادب، بعضی علماء اے حد تک ہم شتا۔ تو اے حدیث تہا برات و عزیزاں، مارا شمارا ورگ آداباں چہ یک ادب نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں۔ ہمیں پیما دیم حدیث واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ یسلم الصغیر علی الکبیر، کسانیں مزیناں سلام بدیاں، والمار علی القائد، آ کہ گوزگائیں، روگائیں، یا کہ نشتہ، ہما کہ روگائیں، ہما بایدیں سلام بداں نشتگینا، والقلیل علی الکثیر، اور ہمیں پیما ہما کہ کم آ بازینا سلام بدیاں۔ ای سلام آداب نبی صلی اللہ علیہ وسلم ذکر فرمائیں۔ دیگر روایت ہے، والراکب علی الماشی، آ کہ سواریں، آ پادانی کہ روگائیں، ہمائی بایدیں سلام بداں۔ ای آداب دین اسلام ہے۔ اور ای مسئلہ پیسرا سلام بارہ درو حدیث پیسرا ما بیان کو، تو ای چیزی آداب ای حدیث تہا نبی صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں تا۔ ہمیں پیما دیم حدیث واجہ علی رضی اللہ تعالی عنہ فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، يجزئ عن الجماعة إذا مروا أن يسلم أحدهم، ويجزئ عن الجماعة أن يرد أحدهم۔ کہ بعضی مردم اگاں یک جاگہ دیوانی اشت، آن واسطہ جائز ہیں، بس ہیں، آن توکا یک سلام بداں۔ آن توکا یک سلام بداں۔ دیوان پترتے شو بعض مردم ہے، سے چار پانچ مردم دیوان نشتا، تو شان توکا یک سلام بداں، بس ہے، یعنی سنت آئیے ادابی۔ ہمیں پیما جواب دیوکانی تہا ہم اگر یک کی جواب بداں، آنی سنت درستانی، آنی فرض کہ ہستیں، آ ادابی، چونکہ نبی صلی اللہ علیہ وسلم یہ حدیث تہا بیان فرمائیں۔ دیم حدیث ہوں نبی صلی اللہ علیہ وسلم سلام بارہ فرمائیں کہ لا تبدأوا اليهود والنصارى بالسلام، کہ یہود و نصارہ کفاراں، بعضی روایت ہستیں مشرکین، یعنی کفار ہرچی کہ ہستاں، آہاں سلام ابتدا مکنیں، شروع سلام مدیے۔ شما آہاں شروع سلام مدیے۔ وإذا لقيتموهم في طريق فاضطروهم إلى أضيقه۔ وقتی کہ شما راہاں آہاں ملے، راہاں پیداگاں، گڑا آہاں شما مجبور بکنے کہ آ تنکے نیمگا ہما برواں۔ تو ای نبی صلی اللہ علیہ وسلم کفار و مشرکین بارہ ای حدیث بیان فرماتے سلام بارہ۔ تو اولا ہمشی ای مسئلہ پیسرا گوستا کہ مردم کافرہ بایدیں وت پیش سلام مبی، پیش سلام مبی۔ پرچی کہ ای اللہ دشمن ہے، اللہ سرا ایمان نیاری، رسولانی سرا ایمان نیاری، آخرت سرا ایمان نیست مثلاً۔ تو وقتی کہ اللہ دشمن ہے تو بایدیں ای پیسرا سلام مدے۔ اور فرمائیں دیگہ جاگہ حدیثہ، وقتی کہ آ تر سلام بداں، گڑا تو چی گوشے؟ وعلیکم۔ تو گوشے وعلیکم۔ ہنچو کہ پیسرا بیان کو، تو اگر تو زانت پکا کہ آئی گو وعلیکم السلام، السلام علیکم ترا گوشتی، ساعت پکا تو زانت کہ آئی ترا واقعی سلام داتا، پرچی کہ پیسرا یہودیاں سام ہوں گوشتا، سام مانا موت، یعنی شو بمراتے۔ وقتی کہ تو زان پکا ترا سلام داتا، السلام علیکم گوشتگی، تو آئی وعلیکم السلام ہم گوشت کنے، ہنچو کہ بعضی علماء ہمیں چیزا راجح قرار داں۔ اور دومی حدیث تا دگہ مسئلہ بیان فرمائیں کہ وقتی کافراں گندے، گڑا آہاں تنکے نیمگا راہ بدیے۔ تو اے معنی چی ہیں؟ اے معنی ہمشی کہ تو آہاں دکا دیاں کا مجبور کن، بلے آہاں تنکے نیمگا دیوالا لگا نا، چو نہیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم مدینہ توکا کفار بیتگا، یہود بیتگا مثلاً، اودا نصارا ہم بیتگا مثلاً۔ تو آہاں اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہچبر اے وارد نہیں کہ صحابہ آ دیوال نیمگا جتگا، یعنی لازم ہمیں نیمگا برے نا، بلکہ شما ہمشی کہ شما وتی راہ بگرے برے، اگر تنکے نیمگا رواں بلے ہما برواں، شما وتی راہ سیدھا ہی نہ برے۔ اے نہیں کہ کافر پیدا کے تو آئی انچو ادب احترام کرے و تنکے نیمگا روے، آئی واسطہ راہ یلہ دیے نا، انچو ادب احترام آئی نہ لوٹی۔ بلے یہ حدیث معنی یہ نہیں کہ آہاں تو بجا آنی وہ بد اخلاقی بکنا، بلکہ تو ہما راہ کہ کشادہ راہ ہے، تو وتی راہ بگر برو۔ کافر بلے اگر تنکے نیمگا روتے، بلے ہما بروتے، بلے ہما بروتے، تو وتی سیدھا راہ برو۔ اے ہم نبی صلی اللہ علیہ وسلم چیزے آداب، اے حدیث انتو کا بیان فرمائیں تا۔ اللہ تعالی دعا ہیں کہ اللہ تعالی مارا شمارا عمل توفیق بدا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔